پیچھے بیٹھے ہو تھوڑا تھوڑا گنتی ہو نہ رلو ان سائڈ والے بھی نہ لو مہربانی سے مدد سے دعا برائے حجت خدا ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ الطاہرین فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد ونصر ودلیل وعینا حتی تسکنہ ارزکا توام وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد بیڑا تر آباد میرا لاجپال ہو اے جہاں وسیں جو غامدان ہرگز خیال ہو دل تو یہ دعا ہے ہر دم میرا کریم اللہ کرے جو اے توریاں خوشیاں دو سال ہو یا رب سین دے گلشن وے چھونا من راج بہاراں دے درد بھرے دل خوش تھی پاون ازل دے پردہ داراں دے مالک عبادت قبول فرما ترے قبول فرما جو بیمار ان صحت عطا فرما جو پریشان حال ان پریشانیاں دور فرما جو بے گھر ان گھر نصیب فرما بے سبتین کو مالک شفا عطا فرما جو دکھ تکلیفہ مصیبتہ پریشانیاں ان مومنین دیاں سارے ان دور فرما بانی مجلس کو اجر عظیم عطا فرما بابے دے درجات بلند فرما سکو مولا دی نصرت دے قابل بنا ایمیں اساں دیں اساں مولا دے مننا لے ہیں کریم آکھے میرے غلام ہیں اتنا انتظار ہے جتنا پیار ہے بار میں سردار دی ذات تے اتنا بلند تر صلوات پڑھو چاہا اللہم صلی اللہ اجازت ہے ذکر پاک شروع کرا اکو در دو عالم وچ ہے جو کچھ منگن گدا گھن ویندن جڑے سر نال بول سکدے ہو سر نال بولو جڑے زبان نال بول سکدے ہو زبان نال بولو کیونکہ اتنا باہمنا بھی ثواب ہے میں کیا عرض کیتے اکو در دو عالم وچ ہے جو کچھ منگن گدا گھن ویندن نہ بھول گیا نہ تھا گیا نہ کس اٹھ پر سکھڑیا توری توجہ کھڑا دیتا اکو در دو عالم وچھے جو کچھ منگن گدا گھن ویندن دولت مال متا اولاداں شاہی شان عطا گھن ویندن زندہ ظرف حیا حق پردہ غیرت مند وفا گھن ویندن کیا بات ہے جڑے بولے ہو زندہ ظرف حیا حق پردہ غیرت مند وفا گھن ویندن اجن بھی پوچھ دیں ذکر حسین اچ آون والے کیا گھن ویندن امیر ہے یہ بندہ جہاں ہاتھ نہیں چاہتا نعرہ نمرہ شریک آلے متبار کو سن گنے اپنے مولا دنا چاہتے نے بسم اللہ زندہ ظرف حیا حق پردہ غیرت مند وفا گھن ویندن اجن بھی پوچھ دیں ذکر حسین اچ آون والے کیا گھن ویندن اجن بھی پوچھ دیں ذکر حسین اچ آون والے کیا گھن ویندن اگر تو ارے حق اچ بولا وقت میرے حق اچ بلائے ہے میں کہ اے جتنی جہمل بہندن ذکر اچ اے جتنی جہمل بہندن ذکر اچ خلد اچ اتنی جہ گھن ویندن جن عقیدہ بولے بندہ بولے حیدری بڑی مہربانی زندہ بات اے جتنی جہ مل باندن ذکر خلد چتنی جاگن ویندن ٹکڑا ٹکڑا پندن ذکر گھر جتنی رکباگن ویندن حکمت دیکھ حسین دے دردی مرض بیمار دواگن ویندن بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی سکرش دی لوڑنی خلوص دی لوڑے اے جتنی جہ مل باندن ذکر خلد چتنی جاگن ویندن ٹکڑا ٹکڑا پننے ذکر
گھر جتنی رقباغ ہن ویندن حکمت دیکھ حسین دے در دی مرض بیمار دوا گھن ویندن صرف دوا بہن جائیں تے مل دن اتھائے نال شفا گھن ویندن ختم قرآن بولو حیدری بے شک واہ واہ حیدری کیا بات ہے بزرگو زندہ باد رہو زندہ باد رہو تو ترجمانی کر چھوڑی میری گل دی حکمت دیکھ حسین دے در دی سیدہ مرض بیمار دوا گھن ویندن صرف دوا بہن جائیں تے مل دن اتھا نال شفا گھن ویندن سیدہ کائنات چھوٹی ستر وڈیے جتنا کچھ رسو میں دعا سمجھ کے وصول کر گئے انسان سترہ تورے حوالے کریں پیا زمین تے نہ ونجن میں پیا دا حکمت رے حسین دے در دی مرض بیمار دوا گھن ویندن صرف دوا بہنجے تے ملدن اتھا نال شفا گھن ویندن اتھا بندے چو کے آندن اڑ کے ویندن جن دے اندر علی بولے حیدری کیا بات ہے بھائی مہربانی مہربانی مولا سلامت امام زمانہ راضی ہو اتھا بندے چو کے آندن اڑ کے ویندن اے خیرات بھلا کوئی کم ہے ہاتھ نہیں لایا شاہ فطرس کو پینگا مستے مرض ختم ہے واہ واہ کیا بات امام زمانہ راضی ہو دوسرے طرح بھی یہ پڑھیں چاہ منتا ہے انبیاء تے ہزارہ حسین دیاں منتا ہے انبیاء تے ہزارہ حسین دیاں اللہ دے نال ڈائریکٹ ہیں تارہ حسین دیاں آج تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے پیتے جنان دے نان کیا مارا حسین دیاں حیدری اسی میں جلدی جلدی ہدف ہے آیات ہوئے تو منزل مراد مل دیئے اگر راہی کو پتہ ہی نہ ہوئے میں ویندہ کڑے پاسے پیاں منزل نہیں مل دی مسلمان گلین دے رات دے پردے چ لیلت القدر او کو کہیں رات چ نہیں لب دی سارا چنگا نصیب سا کو چٹے دی کو لب پئیے امیر یہ بندہ جہاں ہاتھ نہیں چاہتا امیر یہ بندہ جہاں زبان نہیں ہلائی ہاتھ دے اور زبان دے گناہ معاف تین نال محمد دے ذکر چ بولن نال یہ تیری تائید ہوں دیئے تو جو ہے عالم آل محمد میرے ستویں بادشاہ تے ایک بندے سوال کیتا مولا میں ماہ سیام دے آخری عشرے دیئے تاک راتیئے تلاش بڑا کیتے جو لیلت القدر کو پاما سرکار فرمیندے نکل کر پہلے ذات گول پیچھے رات گول بڑی مہربان سارے سارے قرآن پڑھو نہیں نجف تک آواز بننی چاہیے دیئے بولو حیدری مولا فرمیندے پہلے ذات گول پیچھے رات گول آدھے مولا توری ذات سوا کیڑی ذات ہے جیڑی ہوں ذات در سے سرکار فرمیندن جو یقین دی منزل تے پہنچا جاؤں میں شک دی قدورہ تو پاکوں میں حاضر بھی ہوں میں حسن صاحب میں نے مولا کیا فرمائے یقین دی منزل تے پہنچا جاؤں میں شک دی قدورہ تو پاکوں میں حاضر بھی ہوں میں تا حاضر ناظر دا عقیدہ ہی رکھ دا ہوں میں تا میں ستوہ امام پیا دا لیلت القدر بیا کوئی نہیں میری پاک ڈاڑی جناب سیدہ ہیں تو جو ہے بسم اللہ اللہم صلی اللہ تو سو بڑا سونے سونے میں نتیجہ دیمانا چاہنا لیلت القادر میری پاک جدہ جناب سیدہ ہیں آدھے مولا جی میں احسان کیتے وے بھی ادان کرو سرکار فرمیندن منگ آدھے تواری پاک جدہ دی آمد وی جمع دی حسانی ہون میں کو لیلت القدر دی رات دا پتہ لگے میری درازی عمر دی دعا کرو تاکہ میں ایندہ سال تک جیندہ رہا ماں لیلت القدر کو پاواں تا جنت ونجا میرے مولا فرمیندن تیری نیت نیکی تا منزل آسان ہے
بولیں تیرا بولن چھوڑا کو پسند ہے. میرا مولا فرمیندے ہیں تیری نیت نیکے تا منزل آسان ہے، نیت نیکے تا منزل آسان ہے، نیت نیکے تا منزل آسان ہے. و تو سال دا انتظار نہ کر جیڑی رات میری پاک داری دے قاتلا تے لعنت کرے سے اللہ و لیلۃ القدر بنا چھوڑے سے. امام زمانہ راضی ہو بڑا مارے مسلمان محمد دی دھیکوں ارادہ تو کچھ ہو رہی لیکن بی بی دی غربت پڑھنا چاہنا. اتنا مارے مسلمانہ جو بطول مر گئی ہے، ہائے پتہ نہیں کہ کو سمجھ گئی. اتنا مارے مسلمانہ جو محمد دی دھی مر گئی ہے. قریب ہے کریں دے امیر کو کیڑا پتہ جو محمد دی سام نہیں سکتی. میں سچ کے تھی ماں میرے چھویں بادشاہ کو پوچھا گیا مولا اللہ نے ساری کائنات بنائی ہے تورے نانے واسطے، ول یتیم کیوں بنیس، میڑا آپ کیوں کیتس؟ میں مولا فرمیندے اللہ دی غیرت گوارا نہیں کریں دی، میرا حبیب کہیں دی تعظیم واسطے اٹھے، جڑا پیو واسطے نہیں اٹھن دیندا جڑا ای ادھی چھوٹی جئی تے سامنے آوے آ مالک دا فرمان ہوندا ہی اٹھی میری کنیز آ گئی استقبال کر. میں صدقے جے کو ذکر دی سمجھ آندی ہے، میں صدقے تھی واں جڑے فان تے مجلس سن دیو معذرت خواہ ہاں، میں عقیدت دی ذکر کریندا جے رومنے بسم اللہ بسم اللہ اٹھی استقبال کر میری کنیز آ گئی ہے. اللہ گواہ ربی الاول دے نیوان ہے چک نعرہ بلند تھیندے غلام ہیں غلام ہیں رسول کے غلام ہیں. میں کو خوشی تھیندی ہے جو میرے نانے دا احترام ہے ات کی بلا ارمان لگ دے کیڑا مصطفیٰ دے غلامہ اپنے غلامہ کول مروے محمد دی دھیکوں. مرحبا مرحبا مسائب میری پنی خیراتے جڑائے رومنے میں دا رہن قربان کرا اتنی ہے کریں نال اللہ بندہ گواہ بنو انجے. ام المومنین بی بی عائشہ روایت کریں دی ادی میں کئی دفعہ ڈٹھا ہے رسول کو دھی دی تعظیم کریں دا فقط اٹھ دے نان دھی دے قریب ویندے ہن دھی دا سجا ہاتھ چون دے ہن وات کرسی تے بھی لیندے ہن جتنی دیر جڑا عزت جان دے ہے تو وہ کرے سی نا جتنی دیر بی بی کرسی تے بیٹھے راوے نا محمد کھڑے راندے ہن. اور میرے توارے تے سوال ہے جنہ ہتھاں تے رسول بوسے دیندہ ہائی جے کو پاک رسول ایک دفعہ چومے حجر اسود ہون تک چومیندہ پہ تے قیامت تک چومیندہ راسی حسن برا تو گھن کے آخری بندے تک جو ہے کہ تی بروز معاشر گواہ بن ویسا. میرے توارے تے سوال ہے پتہ کرو او بندہ کون ہے جے محمد دے بعد ہی ہاتھ تے کوڑا مارا ہی تے بطول دا ہاتھ ٹوٹ گیا ہائی. مرحبا مرحبا لگدا بندہ روندے حسین دی یتیمی تے سجے اتنال تسبیح نہیں پڑھ سکتی، مرشد علی دا سلام نہیں کر سکتی، بستر نہیں بنا سکتی. آخری گالوں دے ماں چار وین امام حسین علیہ السلام کل جو جبیرہ پچھا گیا ایک کربلا دے شہید ہیں تیرے وڈے نقصان ہیں مجلس حسین اچ بہ کے بندہ آئے رومن ہوتے ہے نہ کرے ارمان وڈے لگ دے پڑھانا لے سید ہوئے مکان دے وارسی سید ہوندن میری بات سید بادشاہ بیٹھن جتنے زیادہ روندے پہ وہ ستاں ودے روندے ہیں. میرے مولا کول پوچھا گیا مولا علی اکبر دی برچھی کڈھی ائی عباس دے بازو چے نی قاسم دی گنڈی چنی ائی ہائے ہائے کریندے اوے ایک ایک جملے چ مر ونجن واسطے مومن واسطے کافی ہے لفظ. آوازاں دی مولا علی اصغر تیرے ہتھاں تے ہئی تے پانی منگا ہئی تے علی اصغر دا منہ پی چمدا ہویں تے تیر لگ گیا. مولا زیادہ تکلیف کدہ ہوئی ہے رنے کربلا دا نواب تے رو کے فرمیندن علی اکبر دی برچھی نالو زیادہ عباس دے بازو نالو زیادہ قاسم دے ٹکڑا نالو زیادہ اصغر دے تیر نالو زیادہ میں کو اپنی 13 ضربہ نالو زیادہ او ویلے زیادہ تکلیف تھئیے جدا مدینے میں وی ڈیڈھا کھڑا مسلمان میری ماں کو مرے دے ودیان میری ماں تو چھڑا وانا لا کوئی نہ ایک واری مٹی تے جھڑیے تے وات اٹھیے مکے دمو کر کے دی اما دیکھ تیرا بھرا بھی کوئی نہ میرا بھرا بھی کوئی نہیں میں کلی ودی مری دیا. میں صدقے آنکھ واسطے پہ ہاتھ اٹھا چھوڑ ماتم واسطے میں چار وینڈ کراں زندگی تو کوئی پتہ نہیں ہر 18 سالہ نہ مرد
ہر 18 سالاں دی مستور دعا منگنے اللہ میں جیندا رہاں 18 سال عمر محمد دی دی مصلی تے بیٹھ کے دعا منگدی اللہ میں مر ونجاں مرحبا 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 ذکر دی قدر کرن والے اللہ بروز معاشر تواری قدر چک کرے جنہ مونجی شکل بنائی ہے جوان سونا پہ روندے ہو جوانوں میں تواڈے تے راضی ہاں میں صدقے تھی ماں دھیاں پوچھن اماں حق نے ملا محسن شہید ہوئے دروازہ جلائے نے سنت دے ٹکڑے کتنے دیکھنا میرے آلے پاسے آواز آندی ہے موت کیوں منگنی ہے بی بی دی آواز آندی ہے سارے ارمان بھولوے سن ہی کو نہ بھول سی میرے پیو دے ممبر تے بہن اللہ میرے ہاتھ ودا کیا دائی فقذبونی نبی دی دھی تو مسئلے تو بھول گئی ہیں اے ہے ہے جڑی تیری ہاں چو نکلی ہے میں سد کے تھی میں دا رہن قربان کرا جڑا نہیں رو سکتا رونا تو دیکھے اتنے تیرے کچھ لگ دن لیکن انہوں نے رشتہ وڈے آل محمد نال او چاچا جی مولا دے زدارو مکانیوں انشاءاللہ چوی رجب میں حاضری رسا میں صدقے تھی وہاں جتنے آزادہ رندے پہ ہو گال ختم ہیں شروع جتنے میرے مولا دے مدا خان بیٹھن بھائی مزر بھائی غلام باس عرفان بھائی باکر سائیں بزرگ عالم دین بیٹھن میں ایک جملہ آدھا اندی قدر سارے مجمع کول تے انہاں کول منگساں ہر بندے دی ہے نکلنی چاہی دی ورنہ شکایت امام زمانہ کو کرے ساں غیرت تالیو ایک نیوہار بی بی مسلح تے بہ کے میں لفظ آزہ پیاں جڑا بندہ ہے کرے سی بروز محشر گواہ بنوے ساں ایک نیوہار مسلح تے بہ کے پاک محمد دی دھی امت دے احسان یاد کر کے ہنجوان دی تسبیح بیٹھی پڑھ دی مرحبا جے کو ادب پہ رومن آن دے امت دے احسان یاد کر کے ہنجوان دی جی بسم اللہ میں نو کران تسبیح بیٹھی پڑھ دی تیرے ڈاڈے علی دا پہلا قدم گھارے چاہے میری سینڈ مولا دے پاس ڈٹھے دیکھ کیا دیا یا علی میرے کن کیا پہ سن دن سیدہ دے بطول کیا سنے وی آواز اندی میں کو فضا دسے فضا کو سلمان دسے تو بازار وینے مسلمان سلام نہیں کریں دے جیڑا وڈا بہادر ای مٹی تے جان پہ آواز آن دیئے بطول گل وڈ گئیے میں سلام کرے نا تیرے بابے دی امت جواب نہیں دین دی مرحبا مرحبا آواز آن دیئے جڑے کل تک مبارک آنے دین میں دے درانا او کانڈ کر کے درین مرحبا گوتا قبول ہونی آواز آندی ہے یا علی جو لوگ آندے ضمیر بدل گئے نوات بطول تھک بھئیے آواز آندی ہے میری چند وصیتیں یاد رکھے میری پہلی وصیت میرے جنازے چھونا مرحبا جڑے میرے بابے دے جنازے چنے نئے وازن دیے میری دوجی وصیت چٹے دی کو گھر نئے میں سد کے تھی وہاں آوازن دیے میری تریجی وصیت میرے تر ونجن دے بعد شادیاں ڈھیر کریں آوازن دیے توارے بعد تو شادی میرے پتریاں میری اندھیاں وینا آدھیاں یا علی واسطے آدھیاں میرا بھیرا جو کھوئینا میں کو گھارا کے مریں دے رہن شادیاں ڈھیر کرے سے میری اندھیاں دے بھیرا زیادہ سے مرحبا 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 الحمدللہ جتنا چاندا متنا گریہ ہو گئے آواز آندی ہے میری دھیاں دے وراز یاد حسین میری دھیاں ظلم کول بچے حسین جڑے چپ کر کے سننے بیٹھے ہو کوئی درخت نے جے کو ہوا نہیں ہلایا کوئی گھر نہیں جے کو موت نے روایا چاچے سائیں گوائی روایا اللہ نہ کرے اگر کہیں دی دھی پہلے پار مرے جنازے دیلان پچھلے پار دا کریں سن رات مرے جنازے دیلان صبح دا کریں سن رو رو کے بیٹھیا دیا یا علی منت لوے ویڈا جنازہ راتی جا چھوڑے ہون رنے ہو جیتا ہے آواز آن دیئے نہ میری مائے نہ میری بھیڑے میں صدقے تھی وہاں میں صدقے تھی وہاں نوجڑی دب کوئی بھیرا ہے اگلی وصیت بڑی اوکھی ہے میں صدقے تھی وہاں میرا توارے تے سوال ہے جرن دھی مار ونجے قبر کتھا بن دیئے پیک کے شہر یا ساورے شہر
کوشش ہوندی ہے ماں نال قبر ہوے یا پیو نال قبر ہوے. سن 2007 محترمہ بے نظیر بھٹو قتل پنڈی ہوئی ہے, قبر لاڑکاں نے پیو دے شہر وچ بنی ہے. چاچا جی تواڈی ہے دی قسم رونی ہے محمد دی دھی میری سین دی چادر پس گئی ہے. سیدہ دے بتول روندی کیوں ہے کل مار گیا دی یا علی منت لاویں میرے تر ونجان دے بعد میں کو پیو نال نہ سماویں. آواز آدھی قبر ایک نہ بناوے چالی بناوے وقت قبر دا نشان مٹا چھوڑے میں دریئے. مرحبا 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 تھکن والا تو میرا خون ہی نہیں میں صدقے تھی وہاں آواز آدھی جنہ جینیا حیا نے کیتا مت مرن دے بعد ہی نہ کرن. مسائب دا مطلب اے نہیں ہوندا بندہ کئی واسطے مسائب بنے. بیمار تے اچاونا سوکھا, کمزور تے اچاونا سوکھا, ترٹیاں پسلیاں تو اچاونا اوکھا. چاچا لڑی تاؤن میری سین نے کم دے ہا چین گالے چادر پیے دیکھ کیا دیا. یا علی میرے موڈ نہ دیکھ میرے بدھے اتھاند دیکھ. سیدہ دے کیا دیکھا آواز آدھی یا علی 9 سال تھی گئے تیرے گھر آئیاں ترتے ویلے بابے فرمایا میرے بھرا دی رکھ کے خدمت کریں کوئی کمی رہ گئی معافی نہ دسا. حتل مار کیا دے 9 سال بہو کرے دی رہیاں دوجا مہینہ میں رہ گئیاں. مرحبا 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 ایک منزل بتاؤ. آواز آدھی کھانا نامی پکا سکتی بستر نامی بنا سکتی کوئی کمی رہ گئی ہے یتیم سمجھ کے معاف کر چھوڑے. ٹھہر کے جملہ پڑھنا چاہنا جیڑا وڈا بہادر شرازی سہی جیڑا وڈا بہادر میرا مولا علی ترے واری مٹی تے بیٹھائیے تے وت اٹھائیے. آواز آدھی تو کری نہ رویں روندا کیوں ہے سیدہ دے گزری یاد روی وی تیرا بابا میں کوئی علیحدہ گھنگی آئی داڑی چمکیا دیا علی میرا پتر کوئی نہیں میری ہکا بتول. اچھا وہ جڑے ہاتھ لبنا ہی ماتم واسطے ہیں. آواز آدھی وعدہ کر میرے بعد میری دھی نہ روے. سیدہ دے ارمان میں دے بھری تے کو لوگ مرے دے رہنا او میں چھڑوا نہ مل سکدا میری غربت دی شکایت بابے دے گناہ کرے میں وڈا غریبا. صدقے تھی ماں میں صدقے میں صدقے تھی ماں. مک گئی مجلس آخری وین جڑے ہاتھ لبنا ہی ماتم واسطے اتنے زیادہ روندے پیو. اللہ نہ کرے اگر کوئی مستور مر ونجے جڑے ویلے جنازہ اٹھی جان لگتے جو جی پیر ہوندا کیا ہے غیر بیر باندن اپنے جنازہ چاہن ویندن. جڑے ویلے جنازہ اٹھی جان لگے دھیاں بھیڑی دے وین واد ویندن بیر پتہ لگ ویندے جو جنازہ اٹھی گئے کیڑی غریب حسن میرا محمد دی تھی جندہ جنازہ چاہن کول پہلے علی دھیاں پتران دے سامنے ہتھ ودن. سیدہ دے اچھا کوئی نہ روے میں دفنا ہونا نہیں میں لکاونا ہے. اللہ گواہ جناب فجر نی ہے حقل مار گیا دی روان تنے دینا سات بطول دا چھتری وان تڑے کھنڈے رو رو کے لی کھڑا دے ماں دیکھ گینو آو امڑی دا باندے کفن دے آپ کھلے دا ہاتھ پاسے تو کیوں نہیں چینی ساری تفصیل دسے دا جڑے روندے پہ ایک واری آسار تے گھنو سارے آئے نشام دی کے دن نہیں آئی علی فرمین انتے دسا نہیں آلی آئی نہیں رنے حسین وین کر کے آدے او لاش تے آمنا چاہدی ہے پارو پاڑے تو شرم آدی ہے آنکھولنے والن میتو تے یا گال جگر جی
نہیں میرے چند تھوڑا باز ہو دھامے میں آخری وین کر چھوڑا بسم اللہ جتنے زیادہ رند پہ ہو غیرت لے جدا حسین آتھو آمنا چاند دیئے تو علی کو شرم کریں دیئے علی بہرین علی حسین آکم آدھ جنازے تے جھن پہیے حتل مار کے دی اممہ جنہ تیرا حیاء نے کی تو نہ میرا کھیڑا کرنا ہے اللہ گوائے نبی دی دی دمیہ تڑ پہ وین پی آندھ میری عمل مسائے بچلی جے پچھے تا سونا تائر لڑائے سوڑیاں گلیاں ویچ جاٹ سپر دے نال نیبا چھوڑ جڈا پتھر لگن بازار ویچ موالا نال لکا چھوڑ نہیں نہیں میں نوکرہ میں لکھواری اکھاں آخری وین او وین جندت بار میں امام دی محل لگی ہوئی ہے جتنے جوان بیٹھے ہو بزرگان دی گل نہیں جوان ایک باری حج جاؤ جوان ایک باری حج جاؤ تو اکواز تہلی اکبر دا یہ آسار تے گھن نوائے تے ہائی اتنی کرے نالا لبندہ گواہ بن ونجے اسے شیعہ مار ونجو آئے غربت نہ پڑھوا علی بہرین بھائی جان سلمان آؤ تے قدمات جھن پے آدھے مولا ایدان رو لوگ نچ دے کھڑے نا آوازان یہ کیوں سلمان آدھے میں گزر دفیاما مسلمان آدھے علی کول پیا وینے سالے طرف اپنے مولا کو پیغام آنے میں میں کے کیڑا مسلمان آس کے آدھے آنا آوازی آتا حسن دے بابے کو ساکی وے کرزی اتاریا اتائے ماریا سب مردہ کو ساما حسنین کو ماریا